وش اتک کناں گلیں راج ءِ کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش شما وزبت گوش داشتیں و پدا کہ است وتی سرحال ءِ نیمگ ءَ رویں، بلے سرحال ءِ نیمگ ءَ روگ ءَ چہ پیش ہم من لوٹاں واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ دگہ وزبتے گوش بداریں، آئی ءَ پد وتی سرحال ءَ کہ است کنٹینیو بکنیں دیما۔ جی مدثر، آپ کی طرف آؤں گی۔ آپ کون سی نعت پڑھیں گے آپ؟ ابھی میڑی ہو سنگ در تمہارا یا رسول اللہ، انشاءاللہ یہ کلام سناؤں گا۔ جبھی میری ہو سنگ در تمہارا یا رسول اللہ، جبھی میری ہو سنگ در تمہارا یا رسول اللہ، یہی ہے ایک جینے کا سہارا یا رسول اللہ، یہی ہے ایک جینے کا سہارا یا رسول اللہ۔ تم ہی ہو بے سہاروں کا سہارا یا رسول اللہ، تم ہی ہو بے سہاروں کا سہارا یا رسول اللہ۔ تمہیں کو ہے دکھی دل نے پکارا یا رسول اللہ، تمہیں کو ہے دکھی دل نے پکارا یا رسول اللہ۔ بروز حشر میرے اس کہے کی لاج رکھ لینا یا رسول اللہ، یا رسول اللہ۔ بروز حشر میرے اس کہے کی لاج رکھ لینا، تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا رسول اللہ، تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا رسول اللہ۔ تیرا در ہو، میرا سر ہو، سکون دل میسر ہو۔ پھر کب تک یہ انجم ہمارا یا رسول اللہ، پھر کب تک یہ انجم ہمارا یا رسول اللہ۔ یہی ہے ایک جینے کا سہارا یا رسول اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ باز وشیں وزبتے مارا مدثر ءَ گوش دارینت، پدا کائیں سرحال ءِ نیمگ ءَ، حافظ صاحب ءِ نیمگ ءَ رویں۔ جی حافظ صاحب، وتی سرحال ءَ کنٹینیو کن۔ جی، رجب المرجب ءِ جو حوالہ ءَ جو گفتگو بیگا بیتا کہ آئی جو برکت اور فضیلت جو ما بیان کو اور آقا کریم علیہ الصلوۃ والسلام جو فرمان بیتگ آ بھی بیان کوتا۔ نی انسان واسطہ اور مسلمان واسطہ اور بہتری اور آئی جو بھلائی استے، جیسے کہ رجب المرجب ماہ، آئی فضیلت اہمیت جو آقا کریم علیہ الصلوۃ والسلام جو بیان فرمائنت کہ ہما جو شخص جو رجب مرجب ماہ توکا روچگ داری، تو آ انسان واسطہ ہمشی کہ آ جنت ہما دروازہ داخل بی جو اللہ رب العالمین مخصوص جو آ شخص واسطہ جو کسے بنائینتا۔ اور نی رجب المرجب ماہ توکا انسان رکعت وانی، مطلب اشی کہ نوافل وانی اور آئی اہتمام کنتے۔ 27ویں شپ بہ بی یا اے چہ ساری جو روچ جو کایاں، آ روچ بہ بی۔ نی مسلمان جو صاحب ایمان والا، آ رجب المرجب ماہ توکا روچگ داری، پدا شپا عبادت کنتے، پدا اکثر جو آئی روٹین جو بیتے اے ماہ توکا، اور جو شعبان معظم جو ماہ آئی تک رسائینگ واسطہ، جیسے آقا کریم فرمائے تک، اللہم بلغنا رمضان اور اللہم بارک لنا فی رجب و شعبان، کہ اللہ رجب اور شعبان توکا مارا برکت عطا فرمائیں، و بلغنا رمضان، اور رمضان تک مارا رسائیں۔ نی رجب اور شعبان ماہ توکا برکت، مطلب اشیں کہ آ عبادت کاں، ریاضت کاں، اللہ تعالیٰ نفلی عبادت وانی، تو آ رمضان مبارک ماہ تک جب رسی تو آئی برکت و رحمت ملی تے۔ بے شک۔ نی آ جو شخص صرف غافل بیتے رجب ماہ چے یا شعبان ماہ چے، تو آ انسان رمضان مبارک ماہ اگر روچگ داری بھی، تب بھی ہما فضیلت آئی نہ رسیت، جیسا کہ ہما رجب اور شعبان جو کنٹینیو اگر آ روچگ داری عبادت کا جو آئی رسیتے۔ اللہ رب العالمین قرآن مجید توکا ارشاد فرمائے، حرمت والا ماہ چار آں، جو آئینی عزت انسان بکاں، تکریم بکاں، یکے آئیں چی یکے اسے رجب المرجب ماہ، کہ اے ماہ توکا بھی آ مومن مسلمان اشی عزت بکاں، ادب بکاں، اور اے ماہ بھی ہمیں طریقے رخصت بکاں، اور خصوص بالخصوص جو ہمیں ماہ توکا اکثر جو مومن مسلمان جو بیاں، جو تی عبادت، یعنی ہما جو فرضی عبادت استاں، پنچ وقت جو نماز ہے، اللہ تعالیٰ فرض فرمائے تا، آئی نوانا، اچ تے ساری جو نوانا، پدا اے ماہ توکا اہتمام کنگے، اسٹارٹنگ کرنا تاکہ ما رمضان مبارک تیاری بکنے، شعبان تیاری بکنے کہ اللہ تعالیٰ برکت والا ماہ پیدا کے۔ تو اے ماہ توکا اکثر شے کہ ہما انسان جو قضائی جو نماز جو انسان جو قضا کتگاں اور اللہ تعالیٰ نافرمانی جو کتگے، تو آئیا بھی جو کسی ہما ادائے توکا بکاں، یعنی قضا بکاں آئیا، تاکہ آئیے نامہ اعمال توکا اچ بھی جو کسی نافرمانی بھی، تاکہ اللہ رب العالمین رضامندی آئی سر بھی بیتے۔ نی فرضی عبادت، جیسا کہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم اجمعین جو اہتمام فرمائیں تا کہ اللہ رب العالمین فرض جب آواز اتک تو نبی علیہ الصلوۃ والسلام اور صحابہ کرام چے پیم جو کسی لبیک گشتا اور چے پیم ہما اللہ رب العالمین دربار توکا جو حاضر بیتنگا اور عبادت کتے، ریاضت کتے گے۔ نی آ انسان اے ماہ توکا اہتمام تو کنتے تاکہ رمضان مبارک ماہ توکا یعنی 3 ماہ کنٹینیو ما اللہ رب العالمین عبادت بکنے جو آیان مخصوص کتا۔ تو اے تو منع تو نیست کہ آیان مخصوص کتا۔ مقصد گوشی کہ ہمشے کہ آیان جو ساری کے جو عبادت استاں، جو 9 ماہ فقط آیاں اللہ رب العالمین نے ہما نافرمانی کتا اور اے ماہ جو کائت برکت والا رحمت والا، تو آیانی اہتمام کنا، اللہ رب العالمین عبادت کنا، ہما نوافل وانا اور روچگ دارا۔ آیانی فضیلت واسطہ کہ فضیلت اگر اش کنا کہ اشی فضیلت ہمشہ اگر ما روچگ دارا تو جنت توکا داخل بیں۔ تو آیانی واسطہ ہمشہ کہ اگر پنچ وقت نماز اللہ تعالیٰ فرض فرمائنتا تو آ بھی مسلمان بہتری واسطہ فرمائنتی کہ اگر آئی نماز قضا کتگا، 9 ماہ اگر نماز قضا کتگی اور ما اے ماہ توکا اہتمام کنگے کہ ما فقط اے 3 ماہ توکا عبادت کنا، تو آئی واسطہ غفلت ہمشے کہ آیانی جو سابقہ جو نماز استا، آیانی قضا بکا، آیاں ادا بکا، آیا وتی اعمال نامہ توکا جو ہما نیکی توکا بیاری، تاکہ اللہ رحمت بہ اے سر بھی بیتے۔ اور جو دیگر جو ماہ استاں، جیسے کہ محرم آ، صفر المظفر استے، اور دیگر جو تمام جو ماہ استاں، آ بھی برکت والا ہیں، رحمت والا ہیں۔ اور اے ماہ مخصوص ہمیں جو اللہ رب العالمین نے جو نام سرا جوڑتا، نی شہر اللہ، اے ماہ فقط اللہ تعالیٰ گے۔ اگر اے ماہ توکا اگر میں عبادت کنے تو مارا شعبان معظم ماہ توکا آئیے جو کسے فصل ملی تے مارا۔ لیکن مثال بیج جاں، یعنی ہما اے ماہ توکا اگر ما صرف عبادت کنیں، تو رمضان، شعبان المعظم ماہ توکا اے فصل مارا ملی، تیار ملی تے۔ اور رمضان المبارک ماہ توکا آئی اکا قدر مارا پھل ملی تاکہ ما آئی حاصل کت کنیں۔ مطلب ایشی کہ نیکی مارا اکا قدر ملی کہ ما آئی حاصل کت کنیں۔ نی رجب، شعبان اور رمضان المبارک، نی اے دو، سئے ماہ است۔ اگر دو ماہ اگر ما یل دیں، فقط رمضان المبارک ماہ توکا عبادت اہتمام کنیں، تو مارا ہما برکت حاصل نہ بیت، جیسا کہ مارا رجب اور شعبان ماہ توکا جو گوستے ہما ملی تے۔ نی نبی علیہ الصلوۃ والسلام رجب المرجب ماہ توکا اکثر روچگ داشتگے۔ اور اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، آقا کریم علیہ الصلوۃ والسلام پورا 12 ماہ توکا، یک ماہ توکا اکثر نبی صلی اللہ علیہ وسلم روچگ داشتا۔ ہما ماہ آقا کریم علیہ الصلوۃ والسلام وتی ماہ جو شعبان المعظم ماہ، تاکہ مومن مسلمان اشی تے غفلت حاصل مکناں، غافل مبیاں، اے ماہ توکا بھی عبادت بکناں تاکہ رمضان تک برساں۔ بے شک۔ رمضان المبارک ماہ عبادت اگر گپ بی یا کہ شعبان ہے یا اگاں ما رجب حوالے گپا کنگے، باید امتی انا اے سوچ کنگ لوٹی کہ ما عبادت نیمگا اگر روگئیں، مئے پنچ وقت سندھ چہ اولی فرض مئے سرا کاینتے۔ ما یک کش گوشاں کہ ما فقط کوٹیشنز تک پشت کپتگیں، انیگی زندگا ما بچاریں، ما فقط اقوال زری تک پشت کپتگیں۔ یک حدیث مئے نیمگا کئیت، ما یک علی فقط یک فارورڈ اے صورت کنیں کہ یک میسج اے صورت۔ ما کدی اے نہ چاریں کہ یہ تہا مئے واسطہ سکین چی اے۔ یک اقوال زری صورت ما کسی ما قول ء صحابہ کرامانی، مئے انبیاء کرامانی اقوال ء نہ، ما انچو اقوال زری صورت دیما بریں۔ بلے آئی تہا مئے واسطہ جو ہما سکین ایں، ما آئی ء پرچا تلاش نہ کنیں؟ کسانی ء چہ بگر تا مزنی تک، اے عمر تک ما اشکنگا پیدا کہ نماز مومن کی معراج ہے۔ شب معراج ء اگر ذکر کنیں کہ ہما شپا کہ مئے واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ء اللہ تعالی ء گوما ملاقات بیتا، آئی گوشنتے معراج۔ ہما شپا گوشنتے کہ آ شپا رب العالمین ء وتی جیسے محبوب وتی در توار کتا اور آئی کسے پورے تمامیں کسے آسمانانی سیر بیتا، سیر کنائینگ بوتا۔ تو نماز ء پرچا مومن ء معراج گوشنتے؟ معراج کنگے چہ ما کدی سوچ کنیں، ما ہما رسول پاک صلی اللہ علیہ وسلم ء امتی ایں کہ یہ براہ راست رب العالمین ء گوما ملاقات کتا۔ اور مئے واسطہ وشباتی ایشی کہ ہما ملاقات ء تہا 50 نماز مارا دئیگ بوتا، یعنی 50 رندا ما وتی رب ء گوما براہ راست گپ کت کنیں۔ ما چون پرچا نہ سوچیں؟ پدا ہم اے 50 نماز چہ پنچ تک ء رستگاں۔ اور اے پنچیں وقتا ما اے بسوچیں کہ ما وتی رب ء گوما ہم کلام بئیں۔ اے موقع ء چیا ما دستا چہ یل دئیں؟ کدی چش بی کہ مارا کسے ء چہ چیزے لوٹگی اے اور آ مارا توار بکن؟ چش بی کدی؟ کدی چش بی کہ ما جستے طلبگار ایں اور آ وتی درا ہر وہدا پچ بکن؟ ما غلطی بکنیں، بکنیں اور دیما چہ مردم معاف بکن۔ چش کدی استے؟ انسان ء اے صفت یا صفاتن تہا اے چشیں انسان بیتی کہ فرشتہ روح بہ بی چشیں انسان؟ انا۔ آ مئے رب بی کہ آئی وتی توبہ دروازہ ہر وہدا پچ کتگا۔ آئی وتی بندہ واسطہ ہر وقت آ حاضر ہے کہ آ توبہ بکا تو من قبول کنا۔ آ توار وت پر جنتے، بانگ ء صورتا دعوت دئیگ بی کہ رب ء نیمگ ء بیائے، کامیابی ء نیمگ ء بیائے، فلاح ء نیمگ ء بیائے۔ پنچ وقت اے اذان ء صورتا، اے بانگ ء صورتا کسے مارا توار پر جنگ بیگے کہ ما بورویں عبادت بکنیں، تاکہ ما وتی رب ء گوما ملاقات بکنیں۔ یہ جو قضا ورڈ ما یوز کنیں، یہ چی ہے؟ ملاقات قضا بیت۔ ما کسے ء ٹائم بدییں، سپوز، نی مئے کار اگر آئی ء چہ کشگی، مارا وتی کار کشگی، انچوش نہ کہ ما و بندہ طلبگار نہ وتی رب ء چہ، آ و بے نیاز ہے، آ و بادشاہ ہے۔ آ لوٹیت کہ بندہ منی کرا بلوٹی۔ اور چیا گوشگ بی دعا ء چہ لکھتگی تقدیر بدل بی۔ ورنہ چے کانسیپٹ بیتگ ات کہ رب ء و بے شک ہما وھد ء ما پیداک بوتگیں، ہما وھد ء سب کچھ مقرر بوتگ کہ مئے تک ء موت ء روچ تک۔ بلے اے دعا پرچا جوڑ بوتگ؟ چیا دعا کنگ بیت؟ تاکہ لکھتگیں تقدیر ہم چینج بہ بیت، تبدیل بیت کت کن۔ وتی واسطہ آئی ء شر لگی کہ یہ بندہ بلوٹیت یہ کرا۔ کہ بے شک آئی ء کرا جیسے دیر بیت لیکن اندھیر بلا شبہ نیست۔ تو ما چیا نہ رویں؟ مارا اگر دنیاوی مطلبے بی، غرضے بی، ما یک ملاقاتے قضا کنیں، چکا افسوس کنیں آئی سرا کہ ما ملک کت نہ کتے، شٹ ٹائم داتا بیتا، چکا ودار بیتا دیمے مردما۔ ادا و مئے کہ استے مطلبے، مئے کہ استے غرضے، ما وتی ربا چہ وتی غرضے واسطہ آ مارا توار پر جا، منتظر بی کہ کدی منی بندہ پلٹی، واتر بی، توبہ کا، منی نیمگا کئے، سجدہ کا، اور ما یہ وتی جیسے سارا زورا، وتی رحمت سایہ زورا۔ سجنا چہ مزنیں گپ ہمیشہ ہر روچ مارا نوکیں روچ ملگے، نوکیں امید ملگے۔ اور منی نظرا، منی نزدیک بندہ واسطہ سجنا چہ مزنیں وشباتی ایشی کہ رب العالمین یہ اکا پردہ داشتا۔ چکا گنہگاریں ما، ما پھر بھی زندگ سلامت ایں، اللہ مئے ساہ سلامت کتا۔ ما چکا گنہگاریں، مئے پیما ما وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی بئیگ ہمیکا شکر ادا بکنیں کم ایں کہ پیش امتیانا آئینی کسی غلطیانی فوراً آسمانا چہ عذاب نازل بیتا۔ ما نی چکا گناہگاریں۔ چونیں چونیں حادثات پیش آئیگا ملک تہا، چونیں چونیں گپ دیما آئیگا، بلے رب نیمگا چی، اے چی انت؟ اے موقع نہیں دگہ چی انت؟ اے رحمت نہیں دگہ چی انت؟ کہ آ موقع نہ دے گے کہ وتی بندہ کسے وتی گناہاں قبول بکا اور ادا توبہ کسے بکنتے۔ لیکن انگا تک ما وابیں، مئے ضمیر وابیں۔ ما نزانگئے کہ مئے زندے مقصد چی۔ سجنا چہ مزنیں نعمت منی نزدیک کہ یک دومی ءَ چہ پردہ داری۔ ہر شخص ہما گناہ کنگئے، گناہ گوں ملوث ہے، چی آئی کردے، چی آئی باطن چی ہے، اور ظاہراً خدا تعالی سجنا چہ پردہ داشتا۔ کسی راست ات، کسی دیما نیایگا انت، تو اے چی انت؟ اے اللہ نیمگا چہ یک مزنیں نعمتے، یک مزنیں رحمتے کہ ما اکا گناہ کنگے، بلے رب ءَ مئے پردہ داری کتا۔ انگا بھی ما رب ءَ جب ملاقات ءِ وقت کئے، جب نماز ءِ ٹائم کئے، تو ما ایکسکیوز کنیں، ما فرصت نہ رسگئی، ٹائم نہ رسگئی، کوئی بھی ایکسکیوز باید نہیں کہ ما چوش بکنیں۔ رب ءِ گوما ملاقات براہ راست، ہمے واسطہ ہی نماز مومن ءِ معراج گوشگ بیت۔ ہمے واسطہ گوشگ بیت کہ جب ملاقات بیتے تو ملاقات ءِ مقصد ہی ہمائی کہ تو ہمے بسمجھ، ہمے سرپد بہ بی کہ تئی معراج بیت۔ تو مارا تو بار بار موقع رسی، پنچ وقت ءَ موقع رسی، پرچا مئے موقع ءَ گوائینگے؟ بایدے کہ مئے بابت ءَ سوچ بکنیں، فکر بکنیں، ما وتی نماز ءِ تہا ہم گنجائش کشیں۔ پنچ وقت ءِ ہما کہ فرائض مئے سرا کنگ بوتگ، اگاں فجر ءِ چہ دو سنت، دو فرضاں، تو ما آئی ءِ تہا ہم ایکسکیوز کنیں، دو فرض ءِ ادائیگی کنیں، سنت ءَ یلہ کنیں۔ ہما سنت ءَ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی کہ استے عبادت ءِ دوران جب پاد کہ استے گوات گتگاں، گریوگ ءَ کہ استے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اسکگ بستا وتی امت ءِ مغفرت ءِ واسطہ۔ اور ما ہما سنتاں انچو یلہ کنیں جیسے مئے سرا فرض ہی نہیں۔ واجب ہی ادا کنیں، کنیں، نہ کنیں، نہ کنیں۔ ظہر ءَ انچوش ما کنیں کہ دو رکعت سنت اور چار رکعت فرض وانیں۔ ما گوشیں بس ما وتی فرض ادا کتے۔ عصر ءَ چاریں رکعت فرض وانیں، فرض ادا بوت۔ مغرب انچو فارغ کنیں، دو رکعت کہ استے ما سنت ءَ یلہ کنیں، سے رکعت فرض اور دو رکعت نفل۔ یا کہ چوش کنیں، دو رکعت سنت وانیں، سے رکعت فرض وانیں، دو رکعت نفل ءَ ما یلہ کنیں، جتا کنیں۔ یا ما عشاء بیایا، عشاء بھی ما انچوش کنیں، دو رکعت سنت، چار رکعت فرض اور تین رکعت وتر وانیں، ما گوشیں مئے فرض ادا بوت۔ چون پرچا کنیں ما؟ دنیاوی محفل، گوسپس، اشانی واسطہ ما است گھنٹہ گھنٹہ ما ویسٹ کنیں۔ مئے کرا ٹائم است، رب ءِ گوما ملاقات ءِ وہد نیست۔ ابھی وتی غرض ءَ چے؟ وتی زند ءِ واسطہ کمو ٹائم بکشے، چاہے آ رجب ءِ ماہ بہ بی، چاہے شعبان بہ بی، چاہے رمضان یا کجام ہم ماہ، تمامیں ماہ مبارک۔ باید اے کہ مئے سلسلہ ءَ بدارے اور روچگ ءِ دارگ ءِ وا ہنچوشیں ثواب کہ تو اگاں خوش ئے، ترا وشی ہستے، تو روچگ داشت کت کنے۔ رب العالمین ءَ چہ تئی یک دل ءَ منتے داشتا، تو چیزے وت خدا ءِ نیمگ ءَ کہ لوٹ کتا، تو اے واسطہ روچگ داشت کت کنے۔ تئی منت پورا بیت، تو روچگ داشت کت کنے، تو خوشی اظہار کت کنے۔ اے طریقہ ہستاں دینی حوالہ ءَ، دینی حساب ءَ، احکاماتانی حساب ءَ۔ بلے ہمیشی کہ ما چونکہ وتی دین ءَ چہ دوریں، ما وتی دین ءِ آسانی ءَ نہ زانیں، چہ ما پیش ءَ، مہمانانی آیگ ءَ چہ پیش ہم گپ کنگ ءَ، تو کہ کسانیں کسانیں گپ ءَ جوانی حیالداری مارا کنگ لوٹی۔ تو اگاں ما اشانی حیال ءَ بداریں، مئے زند باز خوبصورت اور وش گوست کت کنت۔ بلے ایشی کہ ما نہ وتی ہمساہگانی حق ءَ سرپدیں، نہ ما وتی جند ءِ کہ استے بابت ءَ شر سوچ کت کنیں، نہ دگرے کہ استے حاسد جوڑ بئیگ ءَ ما، حسد کنگ والے جوڑ بئیگ ءَ بہ نسبت محبت اور خلوص ءِ دیما برگ ءَ۔ تکبر اور غرور وتی توکا پیدا کنگے بہ نسبت عجز و انکساری۔ عاجز بہ بئیں، بجکیں، جکگا چہ ہچ نہ بی۔ رب العالمین ءِ دربار ءَ و جکگ ءِ واستہ وہد بکشیں، اگاں دگہ مردمے ءَ نہ۔ تکبر و غرور یک انسانے ءِ دیما تو کنے تو پھر بھی بجا بی، بلے تئی رب ءِ دیما جکگ ءَ ترا چے غرور و تکبرے کہ ہمائی ءَ آ بلوٹیت تو یک سیکنڈ ءَ لگی تئی ساہ در کئیت۔ بہرحال، رجب ءِ فضیلت ءِ حوالے ءَ انچو من گپ کتیں کہ من مروچی کہ اسے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ارشادات اور جیسے قرآن مجید ءِ تمامیں کہ اسے احکاماتانی روشنی ءَ کہ اسے مروچی شمارا ما عبادتانی، نفلی عبادتانی حوالے ءَ ہم گوشتیں، تو باید کوشش بکنے کہ وہد بکشے۔ اور روچگ دارگ ءَ چی انت؟ ما و سرپد باں کہ روچ انچو گوزی ہچ سما نہ بی۔ کہ اللہ ءِ رضا ءِ خاطر، مردمانی دکھاوا ءَ نہ، اللہ ءِ رضا ءِ خاطر اگر تو یک روچگے دارگ ئے، رب العالمین ءِ نزدیک آئی ءِ کہ استے دپ ءِ بو کہ استے، آ مشک یعنی خوشبو ءَ چہ بھی زیادہ وشترے، بہترے۔ تو روچگ ءِ ترا اکا آئے کہ تو اللہ تعالیٰ ءِ اکا نزدیک ئے۔ اور روزہ دار ءَ گوشگ بی کہ ہرچ دعا ءَ کہ اسے قبول بی، جائز۔ رد کدی نہ بی۔ دعا ءِ واسطہ چوناہا گوشگ بی کہ دعا یک انچیں چیزے اللہ تعالیٰ ءَ بنائینتا جو تو ہمکا دعا لوٹگ ئے، آ کدی اگاں قبول نہ بگیا نا، گڑا آ ترا نیکی ءِ صورت ءَ ملنا۔ بے شک۔ اول کہ استے اسٹیج اشی کہ اللہ تعالیٰ قبول کا، بے شک فوراً۔ قبول نہ بیگیا تو یہ چی بہتر ترا رسی۔ بے شک۔ اور ہما جو نہ بیگیا، آ ترا نیکی ءِ صورت ءَ الم رسا۔ تو رائگا کدی بھی نہ رو دعا۔ آ لازم تئی واسطہ کچھ نہ کچھ دیما کہ استی بنگ ءَ۔ تو بلوٹ رب العالمین ءِ کرا دلا، دل کھول کے بلوٹ، دلا چہ بلوٹ کہ آ لازم عطا کنتی۔ بے شک آ تئی واسطہ بہترین پلانر ءِ، بہترین سوچ کنوکے کہ آ 70 ماتا چہ گیش دوست داری، آ ترا گیش کہ استی۔ من چو بینا کہ مات وتی چک ءِ فیوچر ءِ واسطہ ہر چیزے سوچ سمجھ کر فیصلہ زوری، فیسلیٹیٹ کنگ ءِ کوشش کن کہ منی چکا کوئی پریشانی مہ بی، کوئی کسے مسائل ءِ دیمپان مہ بی۔ تو آ رب کہ اگہ ترا پیداک کتا، آئی ءَ کہ ترا رزق دئیگ ءِ وعدہ داتا، آئی ءَ ترا ہبر کنگ سوچ داتا، آئی ءَ ترا دنیا ءَ من سرپد آں، منی بلیو اے کہ رب العالمین ءِ حکم ءِ بغیر یک تاکے وتی جاہ ءَ چہ نہ سری۔ تو ما انسان کہ ما وت وتی پاد ءَ اوشتگ ءَ، روگ ءَ، نندگ ءَ، پاد ءَ، تمام چیز آئی ءِ احکامات، آئی ءِ حکم ءِ حساب ءَ بیگ ءَ۔ خالی فقط ما آئی ءِ حکم ءِ حساب ءَ بیلیں۔ انسان ءِ تہا فقط اے چیز ءِ شعور بیدار کتگی، اے فیصلہ چہ انسان ءِ سر ءَ کہ یہ راستی ہوں گوشتگی اور حرابی ہوں۔ نی راستی ءِ نیمگ ءَ روگی کہ چپ روگی، حرابی ءِ نیمگ ءَ روگی، اے انسان ءَ وتی سر ءَ منحصر کنت۔ اے چشا سلیکشن یا ایشی ءِ کہ استے ما وت جواب دے بئیں دیما۔ ایشی ءِ واسطہ گناہ اور کہ استے نیکی ءِ اے راہ ءَ ما کجام راہ ءَ زیریں، کجام نیمگ ءَ رویں، اے مئے سر ءَ منحصر کنت۔ ایشی ءِ جواب دے گڑا ما بئیں دیما۔ لازم انت۔ بہرحال گپ و تران ءِ ردا ادا داراں، دما وزبت ءِ نیمگ ءَ رویں، پدا یا چہ پد وتی گپ و تران ءِ ردا برجاہ داریں۔ اچھا، آپ کی طرف آؤں گی مدثر، کون سی نعت پڑھیں گے اب؟ میں نہیں ان پر قربان زمانے، بہت خوبصورت کلام ہے، آپ کے سامنے پیش کر رہا ہوں۔ سر۔ کہ میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین لجپال گھرانہ، ہے یہ لجپال گھرانہ، ہے آقا کا لجپال گھرانہ، ہے لجپال گھرانہ ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، محروم کرم اس کو رکھیے نہ سر محشر، جیسا ہے نصیر آخر، سائل تو پرانا ہے، جیسا ہے نصیر آخر، سائل تو پرانا ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ واقعی ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ۔ چیا نہ مبی ما قربان واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ کہ کسانی ءَ چہ جو یہ صادق و امین ءِ لقب رستا کہ ہما مردم کفار کہ استے آیا ہم سچائی کہ استے قسم وارتا، حتیٰ کہ ابو جہل تا قسم وارتا کہ ما قسم وراں گوشاں کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سچائے۔ اور حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق ءَ چہ ہی مردم کہ استے جوک در جوک دین اسلام ءِ نیمگا اتکگاں۔ اے گپ ءُ تران ءِ ردا ما برجاہ داریں کسانیں اوشتے ءَ پد، اوشت ءِ نیمگا رویں، شمئے دیما ساڑی بیں، مئے گوں ہم بیں۔